تامر جوڑ کنگ ءِ تہنا مقصد اے نہ انت کہ مردم بس بکندنت ءُ پہ دمانی ءَ رند وشی یے بمارنت ءُ ہلاس۔ بلوچی تامر۔ بلوچی تامر، بلوچ آباد ءِ سرا دو دانک۔ شے سید ءِ۔ بلوچی تامر جہان ءِ تہا روچ پہ روچ تامر جوڑ بوگ ءَ انت ءُ اے پہ بلوچی فلماں جہان ءِ بے کساسیں وشیں گپے، نیکیں پالے۔ ہمے رم ءُ مچی ءِ تہا مئے سنگت ءُ دوست بلوچی زبان ءِ جوانیں تامر ساچ شاکر شاد ہم ہوار انت کہ چد ءُ ساری آئی ءَ باز وشیں ءُ پرمانائیں تامر جوڑ کتگ۔ باز محنت کش ءُ جہد کنوک ءُ سنجیدہیں مردمے۔ ہداوند آئی ءِ تہا گیشتر ہاٹیگ مان بکنت۔ تامر بلوچ آباد یک میتگی ءِ کسہ انت۔ اگاں ہورت بچاریں گڑا سرجمیں بلوچستان ءِ کسہ انت۔ منی خیال ءَ اے سرحال ءِ سرا چد ءُ ساری تامر جوڑ نہ بوتگ۔ تامر جوڑ کنگ ءِ تہنا مقصد اے نہ انت کہ مردم بس بکندنت ءُ پہ دمانی ءَ رند وشی یے بمارنت ءُ ہلاس۔ تامر راستیں زندگی ءِ ہما عکس ءَ پیش بداریت کہ ہر کسے گندیت بلے ہچ گوشت نہ کنت۔ شاکر شاد ءَ ہمے کار کتگ۔ بزاں بلوچ چاگرد ءِ یک مزنیں روایتے، بزاں کہ چیلنجے کتگ۔ قول پلانی ئیگ ءَ ٹیگ تواریت ءُ شنگ کنت۔ اے بہادری ءِ کار انت۔ کسہ کساس ءَ چہ ڈن دردناک انت کہ میتگ ءِ زالبول چون لوگ ءِ تہا قید بنت ءُ کسانی ءَ آروس دئیگ بنت۔ وہدے کہ چک مات ءِ ٹیم بیت، گڑا درد ءِ اوپار کت نہ کننت ءُ ساہ دئینت۔ تامر ہمے ساعتاں انچو دردناک انت کہ ہر وڑیں چاروکے ءِ ارس مجبور بنت کہ در بیاینت۔ تامر ءِ تہا اے ہم بہتریں چیزے پیش دارگ بوتگ کہ یک زالبولے ہم اے سڑتگیں رستر ءِ چیریں روایتانی خلاف ءَ اوشتات کنت کہ اے زالبول اصل دیمپانی ءِ زالبول انت ءُ ہما میتگ ءِ سردار کہ وت اے دودانی ایر کنوک انت ءُ ہما لوگ ءَ چہ یک وانندہیں زالبولے گوں ناترسی ءَ جنیں آدمانی مسئلہ ءَ ماں ریڈیو بزاں کہ میڈیا ءَ شنگ کنت۔ بزگ بیت، در پہ در بیت، گونگیں اذیتاں اوپار کنان پہ وتی میتگ ءِ زالبولاں آواز برز کنان ءُ گڈسرا وتی میتگ ءِ گاریں زالبولاں شوہاز ءَ روت ءُ سوبمند بیت۔ تامر ءِ گڈی کارست بزاں نازل ءِ دوئیں دانک ہچ باز تورناک انت کہ زالبول بس گلام انت ءُ لوگ ءَ جیل انت ءُ نا وشی، نا مہر، نا وانگ، بس لوگ ءَ بنند ایت ءُ گلامی بکن ایت۔ ہمے سکاس ہم چہ چماں ارس در کنت۔ گوشگ بیت کہ تامر یک چاگردی تنقیدے۔ سنگتاں، تامر ءِ تہا باز زبردست کار کتگ۔ سرفراز محمد ءَ، انیتا جلیل ءَ، اللہ بخش حلیف ءَ ءُ احسان دانش ءَ آدگہ مردماں ہم باز جوان کار کتگ۔ تامر ءِ سوجکار ءُ نبشتہ کاراں ہم بے کساس محنت کتگ۔ راج ءَ را یک گران بہائیں ٹیکی یے بکشاتگ۔ من آئندگ ءَ چہ شاکر شاد ءَ ہم مزنیں امیدے داراں کہ آ چاگرد ءِ ہارتیں سرحالانی سرا بہتریں تامر جوڑ کنت۔ شاکر شاد، تو مدام سلامت بات ئے۔ بلوچی تامر جان آباد بات۔ سلامت بات ئے۔